انا هلالي من 40 سنة. 40 سنة؟ نعم. وانت تشجع الهلال؟ فضل الله سبحانه. وكل ما الحب يزيد ولا ينقص؟ لا والله، قطع قلبي الازرق. قسم بالله من الظهران جاي، من الظهران والله، من 3 العصر وانا هنا، ما في تذاكر، ما في تذاكر. جاي من انت؟ جاي من الجوف، جاي عشان الهلال، جاي 1300 كيلو جاي انا. أنا كل ثقة يعني إنه جمهور الهلال راح يكون متواجد، مو بس يقفل استاد الملك، راح يقفل حتى الملز والمباراة من منقولة فيه. اجيك يسلم راسك وشلون ما اجيك، وياك انا بالذات صعبات اغلى. اجيك يسلم راسك وشلون ما اجيك، وياك انا بالذات صعبات اغلى. والله ما ادري من الغلا وين اوديك، تسوى عيوني ولا بعد يمكن اغلى. والله ما ادري من الغلا وين اوديك، تسوى عيوني ولا بعد يمكن.